مہربان پروگرام ٹی بخیر ٹی اور اینو نا ٹاپک سرحال ننا سڑک آک اور سڑک آتا کہ ارے گورا کہ تجاوزات پاننگرہ کہ ہرا کہ کسر ءِ، پیدل ہنوکا مخلوق نا کسر ءِ یا کہ دکان سے کس اس کائک، کس سودا ہلیک، تو دا جاگہ تا مخلوق کہ ارے ساز و سامان تخانے، دا جاگہ تا کہ ارے صاحب ٹورسٹ کہ قبضہ کرینے، یعنی کہ غیر قانونی، الیگل۔ اور اوڑتون اوار کہ ارے ریڑیک سلوکو سڑک آتا، داڑان کہ ارے یقیناً کہ ارے رش زیادہ مریک، ٹریفک نا ہرا کہ سسٹم ءِ او کہ ارے بھاز متاثر مریک۔ کاروبار کننگ، حلال آ کہ ارے رزق کٹنگ، یقیناً کہ ارے ای تو پاوہ کہ دا بھاز گچینو کہ ارے عمل اسے کہ ہر کس یقیناً کہ ارے تینا ہندا خواہک کہ حلال و کہ ارے رزق اس مرے اور اوڑتون اوار کہ ارے محنت و خواری و مزدوری ہرا کہ حلال آ کہ ارے رزق ءِ کہ تینا چنات کہ تینا خلق و خاہوت کن اور اوفتا کہ ارے ترقی شون و سرحالی کن کہ ارے ضروری ءِ کہ کاروبار اس کاریم اس کننگ۔ ہندن کہ ارے ہرا کہ فٹ پاتھ آکو یا سڑک آتا کہ ریڑیک سلوکو، یقیناً نن ہرن تہ کہ او تینا محنت و مزدوری ءِ کیرہ، دا کہ ارے گچینو عمل اسے، محنت و مزدوری کننگ گچینو عمل اسے، دادے کہ ارے نن اسل غلط پاننگ کننگ کپنہ۔ او کہ ارے باسنی تیٹی، یخ تیٹی، برف تیٹی، باسن انگا دے تیٹی، یخ انگا کہ ارے موسم تیٹی کہ ارے او ہموڑے کہ ارے پھر تیٹی کہ ارے ہموڑے سلوکو حلال آ رزق کٹنگ کن، دا جوانو عمل اسے۔ ولے کہ ارے سڑک آ نن خننہ تہ، نن نم یقیناً خننہ تہ کہ او سڑک آ بریرہ، پورا سڑک ءِ کہ ارے بند کرینو، بھاز مشکل اٹی کہ ارے بیرہ اسٹ اس کہ ارے، اسہ گاڑی اس کہ ارے تیر مریک۔ ہندن ریڑیک سلوکو اور اوڑتون اوار کہ ارے ون وے آ کہ ارے ریڑیک برسا کننگ ٹی او، کس ئنا کہ ارے چرت افتا، کس ئنا ہچ پرواہ افتا، تینا حساب اٹی کہ ارے بننگ ٹی او اور اوڑتون اوار کہ ارے تینا حساب اٹی او سلیرہ۔ داڑان اسٹ تو ننا ٹریفک نا ہرا کہ سسٹم ءِ اوٹی کہ ارے چندی ویل آک بریرہ اور اوڑتون اوار کہ ارے فٹ پاتھ آ ہرا مہربانک کہ تینا کس اس کہ ارے غریبی ءِ کننگ ٹی ءِ، غریبی ءِ کننگ ٹی گچین، ولے کہ ارے ہرا جاگہ ءِ، او جاگہ کہ ارے او غریبی کن افک، او فٹ پاتھ کہ ارے پیدل ہرا مخلوق تیر مریکک، او کہ ارے پیدل تیر مروکا مخلوق اتکن کہ ارے او جاگہ او کسر۔ کس اس کہ ارے گڑی بہا کننگ ٹی ءِ، کس اس کہ ارے نن خننہ ہرا فٹ پاتھ ءِ خنا تو او کہ ارے سبزی نا کہ ارے چنکو سسٹم اس شروع کیک، ہندن کہ ارے کس ککڑ بہا کننگ ٹی ءِ، کس بیدہ بہا کننگ ٹی ءِ، کس چلو بہا کننگ ٹی ءِ، کس مزواک بہا کننگ ٹی ءِ، کس سرند بہا کننگ ٹی ءِ۔ مکمل کسر کہ ارے توروک ءِ۔ اور دانا وجہ غان کہ ارے بھاز مشکل ودی مریک پیدل ہنوکا تا۔ دا کہ ارے غیر قانونی او کاریم اسے، غیر قانونی آ کاریم نا فائدہ غاک افسک، غیر قانونی آ کاریم نا کہ ارے نقصان آک کہ ارے زیادہ ءُ۔ اور دو تفوک خواست ءِ، دو تفوک خواست ءِ کہ ہمو ریڑی والا تا تینا غریبی ءِ کیرک، ولے کہ ارے داخس سڑک آتے توپہ، سڑک آک کہ ارے مخلوق نا فائدہ کن ءُ، مخلوق نا تکلیفی کن افسک۔ چندی جاگہ تے نن پانہ کہ غریب آتا ترازوک ہرفنگرہ یا غریب آک کہ ارے تنک مرہ۔ نہ، غریب آک اسہ تنک مفسہ، اوفتے وار وار پاننگک کہ نما جاگہ the if, نمے فلانا جاگہ تسونو، نم فلانا جاگہ کہ ارے ہنبو سلبو۔ ولے کہ ارے او واپس بریرہ، وار وار کہ ارے بریرہ، سلیرہ، سڑک ءِ بند کیرہ، کیہی کہ ارے ٹریفک جام مریک، کیہی حادثہ غاک مریرہ، بیمار اس کہ ارے رسینگپک، یعنی کہ ایمبولینس اس مریک تو او ہم کہ ارے پسائنگک، گیر مریک، ہمو ٹائم اسکان ہمو بیمار اس رسینگپک، تو دانا ذمہ دار دیر ءِ پانک؟ غریبی جوان ءِ، ولے کہ ارے او غریبی مف ہراٹی کہ ارے عام مخلوق کہ ارے تنک مرے یا کہ ارے تکلیف ملے تے۔